بانی پی ٹی آئی ءُ بشرا بی بی ءِ 190 ملین پاؤنڈ ءِ کیس ءَ سزا معطلی ءِ درخواستانی سرا بغیر کاروائی ءَ معطل کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی آئی ءُ بشرا بی بی ءِ 190 ملین پاؤنڈ کیس ءَ سزا معطلی ءِ درخواست ءِ سرا سماعت نیب ءِ اسپیشل پراسیکیوٹر ءِ عدم دستیابی ءِ سبب ءَ بغیر کاروائی ءَ 16 اکتوبر ءَ تاں معطل کتگ۔ بنجاہی وزیر طارق فضل چوہدری ءَ گوشتگ کہ چار ءَ چہ شش مردم آئین ءِ ترمیم کت نہ کن، ایشی ءِ واستہ پارلیمنٹ ءَ روگ کپیت۔ ایل او سی ءِ سرا بھارتی حملہ کشمیری عوام ءَ پاک فوج ءَ گوں ہوار بے سوب جوڑ کتگ۔ ما مسئلہ کشمیر ءَ دنیا ءَ واضح کنگ ءِ واستہ ادا ایں۔ اقتصادی امور ڈویژن ءَ وامانی درگت ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا گوستگیں 2 ماہ ءِ نیام ءَ 391 ارب کلدار ءِ وام زورگ بوتگ۔ گوستگیں مالی سال ءِ نیام ءَ 199 ارب کلدار ءِ وام زرتگ۔ رپورٹ ءِ ردا باہمی کثیر الجہتی معاہدہاں چہ 6 ارب 40 کروڑ ڈالر وام زورگ بوتگ۔ یکا 40 کروڑ ڈالر مالیت ءِ بانڈ ءِ اجرا ءِ فیصلہ بوتگ۔ انودا 16 کروڑ 83 لکھ ڈالر ءِ نوکیں پاکستان سرٹیفکیٹس جاری کتگ انت۔ ترکیہ ءِ صدر رجب طیب اردگان ءَ مسئلہ کشمیر ءِ سرا گوشتگ کہ مسئلہ کشمیر اقوام متحدہ ءِ قرارداد ءِ ردا بوگ لوٹیت۔ جنوبی ایشیا ءِ پائیدار امن کشمیریانی حق خودارادیت ءَ گوں مشاورات ایں۔ مسئلہ کشمیر ایوکا دو ملکی جیڑہ نہ انت، بلکیں عالمی اہمیت ءِ حامل انت۔ سروزیر سندھ مراد علی شاہ چہ امریکہ ءِ ناظم الامور نیٹلی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءُ امریکہ ءِ ناظم ءَ گند ءُ نند ءِ نیام ءَ سیلابی جاور ہال ءُ فوڈ سیکیورٹی ءِ چست ءُ ایر ءِ سرا تفصیلی گپ ءُ تران کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ کینٹی بندر ءِ پروجیکٹ بندات کنگ ءِ عزم درشان کتگ۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے وہد ءَ کراچی پورٹ ءِ سرا باز لوڈ انت، نوکیں پورٹ ہژدری انت۔ سروزیر سندھ ءَ قانون نافذ کنوکیں ادارہانی تربیت ءَ امریکی شراکت ءِ اعتراف کتگ۔ پنجاب حکومت ءِ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءَ صوبہ ءَ ہار ءَ چہ بوھوکیں تاوان ءِ سروے ءِ واستہ پاک فوج تعینات کنگ ءِ منظوری داتگ۔ فوج ءِ ہزمت صوبہ ءِ 27 ضلعاں تاوان ءِ سروے ءِ واستہ حاصل کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا فوج ءِ تعیناتی ہمگرنچی سروے ٹیم ءِ بہر انت۔ اے سروے ءَ انسانی جان، املاک، کشت ءُ کشار، معاشی ءُ انفراسٹرکچر ءَ رسوکی تاوان ءِ تفصیلی تعین کنگ انت۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ چہ برطانوی ہائی کمشنر جین میریٹ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبائی برطانوی حکومت ءِ کمک ءَ چہ برجاہیں عوامی فلاح ءُ بہبود ءِ منصوبہانی سرا گپ کنگ بوتگ۔ دوئیں راہشوناں دو نیمگی دلچسپی ءُ خطہ ءِ امن ءِ جاور ہال ءِ سرا تبادلہ ہیال کتگ۔ سروزیر علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ صوبہ ءَ امن ءُ امان ءِ جیڑہ ءِ دیمپانی انت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ فوجی نہ انت، سیاسی طریقہ چہ گیش گیوار بیت کنت۔ کراچی ءَ میڈیا چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک عوام ءِ شکایت ءَ وتی جاہ انت، بلے ناشرکاری ءِ جیڑہ چہ درساں مستر انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ نہ ایوک ءَ سیاسی وڑ ءَ گیش گیوار بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گردشی وام دراہیں گواجناں ورگ ءَ انت۔ اے گردشی وام یکشل ءَ ودی بوان انت۔ شعبہ توانائی ءِ گردشی وام ءِ ہلاسی منصوبہ ءِ بہشتی مراگش نیویارک ءَ چہ ورچوئل تران کنان ءَ گوشتگ کہ گردشی وام ءِ جیڑہ ءَ چہ رکگ ءَ مزنیں سوبمندی انت۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ٹاسک فورس ءَ آئی پی پیز ءَ گوں سوبمندیں مذاکرات کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اوورسیز پاکستانیانی جائیداد ءِ جیڑہ ءِ واستہ ہاسیں آمید گس جوڑ کنگ بوتگ۔ نیویارک ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ 126 ملکانی شہریانی واستہ ویزا کیٹیگری متعارف کنائینتگ۔ حکومت درملک ءَ جاہمنند پاکستانیانی واستہ گیش گامگیج زورگ ءِ واستہ پرعزم انت۔ اوورسیز ءَ ہم اے وڑیں آسراتی رسگ المی انت۔ تیوگیں دنیا ءَ وتی سفارتی مشنز ءَ تیز ءُ آرائش کنگ ءَ انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ چہ نیویارک ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ مروچی گیٹس فاؤنڈیشن ءِ چیئرمین بل گیٹس ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ پاکستان حالیہ 2025 ءِ سیلاب ءِ واستہ گیٹس فاؤنڈیشن ءِ منت گپتگ۔ مزن وزیر ءَ پاکستان ءَ پولیو ءِ ہلاسی، حفاظتی ٹیکہ جات ءُ غذائیت ءِ گہتری، نیز مالی شمولیت ءِ واستہ گیٹس فاؤنڈیشن ءِ قیمتی معاونت ساڑاتگ۔ تربت ءَ ایران ءَ چہ آؤکیں ورنا بہرام تیرگواری ءِ ویل ءَ بیران بوتگ۔ بنشون ءِ ردا بہرام بازار ءَ موجود بوتگ کہ موٹر سائیکل سواراں دو ناشناسیں مردماں بہرام ءِ سرا تیرگواری کتگ۔ ویل ءَ پد ملزم فرار بوگ ءَ سوبمند بوتگاں۔ عدالت عالیہ ءَ ڈپٹی کمشنر ءَ ذاتی حیثیت پیش بوگ ءِ پرمان شنگ کتگ۔ عدالت ءَ لکپاس ٹنل ءِ سرا قائم ایف سی ءُ کسٹم ءِ چیک پوسٹ ءِ سرا برانزشانی ءِ درشان کنان ءَ گوشتگ کہ اے چیک پوسٹ مناسب دمگانی سرا منتقل پرچا کنگ نہ بوتگ۔ عدالت عالیہ ءَ گوشتگ کہ اے معاملہ ءِ سرا کلکٹر کسٹم ءُ کمانڈنٹ ایف سی نارتھ ءِ نمائندہ ہم لوٹ کنگ بوتگاں۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ بیڈو سسٹم صنعتی ترقی ءِ واستہ جدید معمولاتی نظام فراہم کنت۔ احسن اقبال ءَ دورہ چین ءِ نیام ءَ صوبہ ووہان ءِ گورنر ماؤ ویمنگ ءَ چہ گند ءُ نند کتگ ءُ بیڈو سمٹ ءَ ساڑی بوتگ۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ سی پیک ءَ پاکستان ءَ توانائی ءُ انفراسٹرکچر ءِ جیڑہ ءَ چہ داریت۔ سی پیک فیز 2 ءَ ترجیح صنعت، جدید زراعت ءُ معدنیات دئیگ بوگ ءَ انت۔ دریائے سندھ ءَ کوٹری بیراج ءِ سرا آپ ءِ آمد گیش بوگ، بہاؤ 4,07,000 کیوسک ءَ داں سر بوتگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن لاہور ءِ ردا کوٹری بیراج ءِ سرا درمیانہ درجہ ہار انت۔ بازیں ہفتگ ءَ پد دریا ستلونج ءَ ہم آپ ءِ زور پروشتگ۔ گنڈا سنگھ والا ءُ ہیڈ سلیمانکی ءِ سرا آپ ءِ بہاؤ معمول ءِ سرا اتکگ۔